عمرڪوٽ ۾ شهيد راڻي بينظير ڀٽو جي 72 هين سالگرهه جي موقعي تي تقريب، سياسي اڳواڻن پاران ڀيٽا پيش. عمرڪوٽ لڳ ڳوٺ ويهرو شريف ۾ شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي 72 هين سالگرهه جي موقعي تي پي پي اڳواڻ برهان الدين ڪنڀر جي رهائشگاهه تي تقريب ڪوٺائي وئي، جتي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو. تقريب ۾ سياسي سماجي اڳواڻن ۽ پي پي ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب ۾ ضلع council chairman Haji Baqa Palli, P P ضلع general secretary Sufi Nawaz Soomro, municipal committee chairman Khalid Siraj Soomro, Burhan Uddin Kumbhar, هاري ڪميٽي صدر Abdul Wahid Samoon, M C member doctor Ghanashyam Das, Kumar Talwani, Chetan Goyal, Ashiq Hussain, Bansi Malhi, Manthar Arisar, Nandlal Menghwar, Muhammad Amin Palli, Motiram Menghani سميت ڪيترن ئي اڳواڻن شرڪت ڪئي. اڳواڻن خطاب ڪندي چيو ته شهيد ذوالفقار علي ڀٽو ۽ محترمه بينظير ڀٽو هميشه عوام جي حقن جي لاء آواز اٿاريو، قربانيون ڏنيون، سندن راهه تي هلي P P chairman Bilawal Bhutto Zardari به عوامي خدمتن جي مشن کي اڳتي وڌائي رهيو آهي. Khalid Siraj Soomro Benazir income support programme جي قسطن مان غير قانوني ڪٽوتي تي ڳڻتي ظاهر ڪندي لاڳاپيل اختيارين کان نوٽيس وٺڻ جو مطالبو ڪيو. اڳواڻن طرفان جيئي ڀٽو، جيئي شهيد راڻي جا نعرا پڻ هنيا ويا. Report, doctor M Lal Waghani. اهي سائين لفظ اسان وٽ ڪونه جيڪو دنيا جي مون هر حالانڪه انٽرنيشنل رليشن ۾ ڪئي آهي پوسٽ گريجوئيشن پر مون تاريخ پڙهي آهي ته اهڙو ڪو به خاندان دنيا جو دنيا جي ڪا به اهڙي سياسي پارٽي مون ڪٿي به نه پڙهي جنهن جا ٽي پيڙهيون جنهن جون ٽي پيڙهيون معنيٰ ان تسلسل ۾ اچن ان تسلسل ۾ دنيا ۾ ائين ٿيو آهي ضرور شهيد ٿيا آهن اسلامي تاريخ اسلامي ملڪن جي تاريخ ڀٽي صاحب کان وٺي پوء شاهه فيصل صدر سادات صدر بهاؤالدين پنهنجو صدام حسين رضا شاهه پهلوي سڄي دنيا جي ڀري پئي آهي پر آئون سمجهان ٿو اهو تسلسل پاڪستان جو جيڪو پيپلز پارٽي ڪيو آهي اهو ڪنهن ڳڙهي خدا بخش اسان جو سياسي قبلو ڳڙهي خدا بخش جڏهن دنيا جي ڪل مون هتي فيسبوڪ تي پڙهيو رشين ايمبيسڊر ويا اتي ان جڏهن ڏٺو آهي شهيدن جو تسلسل ڏٺو ٿا امان نصرت ڀٽو صاحبه شهيد.